مولا علي حيدر قرار ابن ابو طالب جن جو فرمان آ ته پاڻي ڪيڏو به خراب هجي باهه وسائڻ ۾ ڪم ڏيندو ٿئي ٻچڙا. پاڻي ڪيڏو به گندو هجي باهه وسائڻ ۾ ڪم ايندو آ. ياد رکو اي انسان توهان جي آڏو جيڪڏهن سامهون انسان ڪيڏا به خراب هجن گندا هجن اهي توهان کي ڪنهن مشڪل کان ٿورو سهارو به ڏيندا اٿو. انهن کي پنهنجي لفظن ۽ لهجن ۽ گهٽيا قسم جا الفاظ ڳالهائي پاڻ کان پري نه ڪيو. جيڪڏهن توهان اهڙا گندا گندا الفاظ ڳالهائي انهن کي پاڻ کان پري ڪندو ته اهي انسان توهان کي ڏکي وقت ۾ اڃا پيا ستائيندا. مديني واري سائين جو قسم غلط ڳالهه ڪونه ٿو ڪيائين. اي انسان تون ياد رک انهن انسانن کي به هلڻ ڏيو. جيڪي ڪن تان سا برو ڪرڻ ڏيو انهن کي. وقت اهڙو به ايندو ٿي الله جي ذات بابرڪات ڏسي مان غلط ڳالهه ڪونه ٿو ڪيان. وقت اهڙو به ايندو ته اهي ئي انسان. تنهنجي مصيبت ۾ ڪو نه ڪو سهارو به ڏيندا اٿئي.